اللہ۔ پچ بی بیاں در جنات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، مراگش دین و دنیا ءِ تہا من عمران ملک رئیسی شمارا وش اتک کناں۔ گلیں چاروکاں، ہمے مرچیگیں مراگش ءِ سرحال انت معجزہ نبی، یعنی انبیاء کرامانی معجزہ۔ اے موضوع ءِ ایر کنگ ءِ مقصد و مول و مراد اش انت کہ ما وتی نبیانی بارہ ءَ سرپد بہ بیں، یعنی معجزہ چی تو وتی چکاں سرپد بکنیں، تو کہ آیاں ہم معلومات بہ بی، چہ کہ مرچی انچیں خرافات ءِ دور بیگیں کہ جو کسانیں چکاں عموماً اسکولانی تہا یا دگہ جاگہاں میجک ءِ نام ءِ سرا یا جادو ءِ نام ءِ سرا آیاں سوج دینت۔ تو آ اے گپا سرپد بہ بی مئی چک کہ معجزہ چی چیزیں اور مئی نبیانا معجزہ چی دئیگ بوتگ۔ تو مرچیگیں مراگش ءِ تہا اے موضوع ءِ درگت ءَ مئے گونا ہمراہداری کنگے واجہ مولانا سراج ثاقب مہروانی مشکئی۔ انچو کہ شما سرپد کہ واجہ تعلق یک ایسوسی ایشن ءَ چہ ہستے ویلفیئر، واجہ چیئرمین حقانی ویلفیئر ایسوسی ایشن ہے۔ مئی دومی مہمان واجہ حافظ خالد نظر کیفی، واجہ چون کہ شما سرپد یک جستے شاعریں، ٹوئیں اسلامی شاعریں اور آئی چہ ابید واجہ جستے ثنا خوانی اور نعت خوانی تہا ہم، اے پڑے تہا ہم واجہ یک نامے ہستیں۔ واجہ پدا ناظم اعلی مدرسہ ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ گورجک مشکے ءَ چہ واجہ تعلق ہے۔ تو اے درگت ءَ مرچیگیں مراگش ءِ تہا ما گپ جنیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اور آئی ہوار ءَ دگہ نبیانی معجزہ چے وڑا بیتا۔ واجہ سدیں ساری ما شمارا وتی مراگش ءِ تہا وش اتک کناں کہ شما وتی گام گوما شات کت، گوما ہمراہداری کت کہ گلیں چاروکاں کہ ما پروگرام ءَ دیمتر ءَ ببریں کہ نبیانی معجزہ ءِ درگت ءَ گپ بجنیں۔ ما ساری ءَ رویں وتی برات واجہ حافظ صاحب، حافظ خالد ءِ نیمگ ءَ کہ واجہ چہ دست بند کنیں کہ واجہ وتی وشیں توار ءَ طوطی اللسان آواز ءِ تہا مارا جستے یک حمدے بشکنائینی اور ما واجہ ساری جست کنیں کہ حمد کئے نوشتہ کتا اور آئی طرز کئے جوڑ کتا۔ جی واجہ، تو جو حمد مارا اشکنائینگ ہے، آئی تو مارا بوش کہ طرز کئے جوڑ کتا اور نوشتہ کئے کتا؟ ایشی نوشتہ مئے حافظ ظہیر احمد سنگتے ہستیں، ہمائی ءَ کتا اور طرز من و آئی مشترکہ من وت جوڑ کتا۔ جوڑ کتا شما وت۔ جی۔ جزاک اللہ خیر۔ نی شما وتی مرواردیں لفظ مارا عطا بکنیں۔ اول آخر اللہ انت، باطن ظاہر اللہ انت۔ اول آخر اللہ انت، باطن ظاہر اللہ انت۔ اللہ انت کہ رحمانی، اللہ انت کہ رحمانی، مہر زیمر اللہ انت، باطن ظاہر اللہ انت۔ اول آخر اللہ انت، باطن ظاہر اللہ انت۔ کئے پاگانی حاکم بیت، کئے پاگانی حاکم بیت، ہست و آسر اللہ انت، باطن ظاہر اللہ انت۔ اول آخر اللہ انت، باطن ظاہر اللہ انت۔ گوات و آس و آب و زر، گوات و آس و آب و زر، موسم جمبر اللہ انت، باطن ظاہر اللہ انت۔ اول آخر اللہ انت، باطن ظاہر اللہ انت۔ یل دئے زہیراں غیرانی، یل دئے زہیراں غیرانی، خالد تئی در اللہ انت، باطن ظاہر اللہ انت، اول آخر اللہ انت، باطن ظاہر اللہ انت۔ دلانی حالاں زانوکی، دلانی حالاں زانوکی، مالک دلانی اللہ انت، باطن ظاہر اللہ انت، اول آخر اللہ انت، باطن ظاہر اللہ انت۔ خالد گناہاں باریں وتی، خالد گناہاں باریں وتی، بخشوکیں ذات اللہ انت، باطن ظاہر اللہ انت، اول آخر اللہ انت، باطن ظاہر اللہ انت۔ جزاک اللہ خیر واجہ، باز وشیں توار ءِ تہا اللہ رب العزت ءِ تعریف بیان کت۔ گل چاروکاں، نی ما رئیں وتی موضوع ءِ نیمگا کہ معجزہ نبی، انبیاء کرامانی معجزہ، اور اے مارا المی وتی چکانا سرپد کنگی ایں کہ مذہب اسلام کہ ہما شریعت ءِ ہما مذہب ایں کہ ایشی تہا معجزہ ءِ گنجائش ءَ اور آ بھی صرف انبیاء کرام تک، لیکن جادو ءَ قطعاً جو استے مذہب اسلام ءَ حرام قرار داتا۔ اور بے شک آ انٹرٹینمنٹ ءِ صورت ءَ بہ بی یا پھر جو استیں کوئی دگہ عمل ءِ صورت ءَ بہ بی، اور چکانی بجائے اے کہ ما اللہ ءِ نیمگا آیانا بیاریں، یعنی کہ خالق ءِ نیمگا بیاریں، مخلوق ءِ نیمگا ما روان دگیں۔ چونکہ عموماً ما دیتگ کہ اسکولانی تہا کسانیں چکانی پروگرامانی آیانی انٹرٹینمنٹ ءِ نام ءِ سرا آیانا جادو وغیرہ وڑیں چیز سوج دیں، تو چک کسان آیانی ذہن ءَ ہمے گپ نندی کہ جادو بھی دنیا ءِ کوئی چیزے ہستے۔ تو معجزہ ءِ درگت ءَ ما گپ جنیں، واجہ ءِ کرا رویں، تو واجہ سجن ساری ما ہمے جست کنیں کہ ما ہو شما سرپد ببیں کہ معجزہ چی ہے اور معجزہ ءِ اسلام ءِ تہا چی گنجائش ہستے۔ واجہ، معجزہ درگت ءَ ما لوٹاں کہ تو چیزے بگوش مارا کہ مارا سرپدی ببی کہ معجزہ چی ءَ گوشنتے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انچو کہ شما عرض کو معجزہ ءِ بارہ ءَ، معجزہ ہما چیزا را گوشاں، جیسے کہ عربی لغت ءَ تئی را گوشاں خرق عادت، یعنی یک ہنچیں چیزے کہ عام طور پر چہ مردمانا نبی، یک ہنچیں چیزے، ہنچیں کارے کنگ و پیش دارگ، آئی را گوشگ بی معجزہ۔ اور یہ ہما چیزیں کہ اللہ جل مجدہ وتی پیغمبر، وتی رسول، وتی انبیاء دستا اے چیزانا چہ ظاہر کنائینی، تاکہ مردم اے چیزا تسلیم بکناں کہ اے اللہ جل مجدہ پیغمبر و رسول ہیں، کہ یک ہر مردمے اے کارا کرت نہ کاں۔ صحیح۔ یعنی کہ اللہ نیمگا نبیانا یک جو استے صلاحیت دئیگ بیتے، جو کہ یک عام مردمیا دئیگ بیت نہ کنتے۔ ٹھیک ہے۔ واجہ گڑا اے یک معجزہ گونا ہوار دگہ ہم چیز استا، ما یعنی نامن چکے اشکنے کہ جادو ہیں، کرامات ہیں، پدا معجزہ کیٹیگری کے، تو اشانا چی پہ مطلب ما ڈیفائن کت کنی، چون یک دگرا چی الگ آں، یک دگرا چی مختلف آں؟ جی ماشاءاللہ، شما وشیں سوالے کو اور منی وتی ہم ذہن است بعد اے سوال بہ بیتیں اور اے چیزانی فرق مردمانی دیما ظاہر بہ بی۔ یک چیزے بی آئی را گوشاں معجزہ، دومی نمبرا کہتے ہیں آئی را گوشاں کرامات، سیمی نمبرا کجام چیزیں آئی را گوشاں جادو۔ اے سہ چیزاں۔ معجزہ ہمائیں کہ اللہ جل مجدہ آ چیزا را خرق عادت، جیسے من شما دیما عرض کو، خلاف عادت، آ چیزا را اللہ جل مجدہ ظاہر کن، لیکن وتی نبی دستا چے، وتی نبی طرفا چے، رسول طرفا چے، تو آ چیزا را گوشگ بی معجزہ۔ ہمے وڑا کہ اللہ جل مجدہ نبیاں چہ ہٹ کر اگر دگہ ولی، بزرگیں مردمے، عالم دین مردمے، اللہ والائیں مردمے۔ تو اللہ جل مجدہ آئی دستا ہم چیزیں ہنچیں کار ظاہر کنائینت کن اور چہ آئی دستا چہ ہنچیں چیز ظاہر بی کہ عام انسانانی گونا نہ باں۔ گڑا ایشرا معجزہ گوشگ نہ بی، چہ کہ معجزہ گوں انبیاء نہ خاصیں، ایشرا گوشگ بی کرامات۔ صحیح۔ ایشرا گوشگ بی کرامات۔ اچھا، کرامات رند سیمی نمبر آ، لیکن کرامات تا مشورہ یک امرے دگہ بوشاں کہ کرامات ہما مردمانی، ہما اللہ والایانی اے خلاف عادت کارانہ گوشگ بی کہ آ شریعت دائرہ تہا بباں۔ آنی نشست و برخاست، ورگ و چرگ، نندگ و پادآیگ، تمامیں چیز شریعت مطابقا بباں، آ مکمل شریعت سرا عامل بباں۔ صحیح۔ یعنی خدا المی کرامت ہما مردماں نوازی جو کہ اللہ رب العزت خوشنودی حاصل کن، تقوی اعلیٰ و ارفع معیار موجود ببی۔ ہاں۔ اچھا، یہ چہ رند سیمی چیز استے جادو۔ جادو ہما مردم وتی چہ دستا ظاہر کننتے، اللہ جل مجدہ آیانا ہم ایک تکوینی طاقت داتا، ہما مردمانی دیما چہ دستا چہ ظاہر بی کہ آ قطعاً شریعت موافق نہ بیاں۔ یعنی ہر چیز اچھے سرا بگر تاکہ پادگے لنکوکا، سر مودا چہ بگر پادگے لنکوکا تک آ خلاف شریعت بیاں۔ تو آ ہنچیں عمل یات کناں، ہنچیں کار کناں کہ آنی ذریعہ چہ آ خلاف عادت کوئی چیز ثابت کناں، گڑا آئی را گوشگ بی جادو۔ جیسے کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام سرا ہم جادو کنگ بو۔ لبید بن عاصم۔ ہاں۔ تو اے وڑیں چیز کہ بیاں، لیکن اے ہما مردمانی دستا کہ آ خلاف شریعت کار کناں۔ یعنی تمامی چیز، یعنی ورگ سے لے کر چرگ تک، نندگا سے لے کر پادآیگ تک یعنی خلاف ما ایشی اے وڑ گوشت کنیں کہ جو ہستی معجزہ انبیانی مطلب دستا بیت کن، دستا بیت کن۔ کرامات ہما مردمے کہ آ جو اللہ خوشنودی حاصل کن، اور جادو ہما مردم کنتے جو ابلیس خوش کنتے، ابلیس اعظم بلکہ خوش کن۔ ماشاءاللہ۔ ٹھیک۔ بالکل۔ اچھا، اے شما گپ جا کہ کرامات، جادو، معجزہ، معجزہ چونکہ شما گو کہ اللہ رب العزت ءَ وتی انبیاء کرام ءَ بخشاتا، کرامات بزرگان دین، لیکن ہما بزرگان دین جو استیں معیاری، تقوی معیارا جو استیں، یا ما اے وڑا گوشت کنیں کہ مقام ابدالی تک رستگاں، ٹھیک ہے، تو آئینی دستا کرامات بیت کن۔ اچھا، ادا یک دگہ چیزے، چونکہ اے موضوع چی ریلیٹ یک سوال ہے اور ایشی واسطہ ضروری ہے کہ مئے مردمان اویئرنس بہ بی کہ ما گندے کہ جاگہ جاگہ اور ما مختلف موضوعانی تہا وتی پروگرام سرا گپ ہم جتا کہ مختلف جاگہ ما چوکنگ گندے کہ بھئی، بنگالی باوا اور گوشاں تی دوستیں مردم تی خدمانی توکا، دل خواہش پورا، یک فون اشیں۔ تو آیا ای بھی جادو زمرے کے یا ای بھی کوئی کرامات مشی تصور کت کنے؟ یقیناً کہ ظاہراً اگر اشانی کرا تو برو آ بھائی، ماشاءاللہ ریش آئینا یک مشتا چہ گیش داشتا، پانچ گائنی ہم پرزا یک آئینا یک لبادہ موشا گورا کتا کہ وتا ظاہر کنگا کہ ما بھی اللہ جو سے دوستیں مردم۔ یقیناً اصل جادو کہ ما گوشگا جادو ہمیشی کہ ہمیں کنگا انتے۔ اور اے ہما انچو گوشی کہ اردو والا گوشی، اے آستین ماراں۔ صحیح۔ اے اسلام ءِ شکل تہا، اسلام ءِ روپ تہا کائے گئے، مردمانا دھوکہ دے گئے، جادو اور دیگر معاملات کنگ ءَ۔ اصل جادو ہمیش ہیں۔ ٹھیک۔ واجہ ادا تی گپا ما داریں، ماریں یک بریک نیمگا کہ بریک جادو ہم ضروری ہیں پروگرامانی واسطہ۔ تو گلیں چاروکاں ادا معجزہ درگت گپ بیگ یک نوکے گپے کہ ہے کہ جادو چی ہیں، جادو درگت ما ہم گپ جنیں اور المی ہے کہ اللہ فرمائنت کہ، اللہ نبی فرمائنت کہ اے مردم دنیا اور آخرت شنی دوئیں زوال اور خراباں اور اشانی واسطہ ہچبر جو سے جنت دروازگ پچ نہ بنت۔ ادا مارے بریک نیمگا، بریک چہ پد انشاءاللہ پدا ساڑی بیں۔ لا الہ الا اللہ، پچ بی بیاں در جنت۔